يېقىندا تەيۋەندە ۋەكىللىك ئورنى ئېچىش ئارقىلىق بېيجىڭنىڭ نارازىلىقىنى قوزغىغان لىتۋا ياۋروپا ئىتتىپاقىدىن خىتايدا توسۇلۇپ قالغان ماللىرى سەۋەبلىك ياردەم تەلەپ قىلدى. ئىلگىرى لىتۋا سودىگەرلىرى تاۋارلىرىنىڭ خىتايغا كىرىشىدە قىيىنچىلىققا ئۇچرىغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. خىتاي لىتۋاغا نارازىلىق بىلدۈرۈپ، دىپلوماتىك مۇناسىۋەتنىڭ سەۋىيەسىنى چۈشۈرگەن ئىدى. ئامېرىكا ئىستىخباراتى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا 175 مىڭ ئەسكەر بىلەن ھۇجۇم قىلىشقا تەييارلىق قىلىۋاتقانلىقىنى ئاگاھلاندۇردى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىگە ئاشكارىلانغان ئاخبارات ھۆججىتىدە، رۇسىيە ئارمىيەسىنىڭ كېلەر يىلنىڭ بېشىدىن باشلاپ ئوخشىمىغان تەرەپلەردىن ئۇكرائىناغا ھۇجۇم قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئۈچ بالىسى بار بىر ئۇيغۇر دادا ياۋروپاغا ساياھىتى جەريانىدا بېلگراد ئايرودرومىدا تۇتۇپ قېلىندى. ئىگىلىنىشىچە، 2021-يىلى 12-ئاينىڭ 2-كۈنى ئىستانبۇلدىن بېلگرادقا بارغان ئۇيغۇر قاھار ھېتەم بېلگراد ئايرودرومىدا تۇتۇپ قېلىنغان ۋە خىتاي ئەلچىخانىسى ئەۋەتكەن ئاخبارات خادىملىرى تەرىپىدىن سوراق قىلىنغان. ئۈچ بالىنىڭ دادىسى بولغان 40 ياشلىق قاھار ھېتەمنىڭ سېربىيە دائىرىلىرى تەرىپىدىن تۇتۇپ تۇرۇلۇشى شەرقىي تۈركىستان دىياسپوراسىدا ئەنسىزلىك پەيدا قىلدى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون فرانسىيە ۋە سەئۇدى ئەرەبىستاننىڭ لىۋان بىلەن پارىس قولتۇقىدىكى بىر قىسىم دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك زىددىيەتنى ھەل قىلىش ئۈچۈن ئورتاق تىرىشچانلىق كۆرسەتكەنلىكىنى ئېلان قىلدى. ماكرون ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابىدىكى بىر يۈرۈش يازمىلىرىدا سەئۇدى ئەرەبىستاننىڭ ئەمەلىي رەھبىرى بولغان ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالمان بىلەن رايون بىخەتەرلىكى ۋە مۇقىملىق قاتارلىق مەسىلىلەردە ئوچۇق ۋە ئۈنۈملۈك كۆرۈشكەنلىكىنى بايان قىلدى. تۈركىيە ئىستاتىستىكا ئىدارىسى ئېلان قىلغان تاشقى سودا ئىستاتىستىكىسىدا كۆرسىتىلىشىچە، يېقىنقى 10 يىلدا تۈركىيەنىڭ ئىمپورتىدا رۇسىيە ۋە خىتايغا تايىنىشى كۈنسېرى كۈچەيگەن. 2021-يىلنىڭ ئالدىنقى 10 ئېيىدا تۈركىيەنىڭ رۇسىيەدىن ئىمپورت قىلىشى ئالدىنقى يىلنىڭ ئوخشاش مەزگىلىگە سېلىشتۇرغاندا 60% ئاشقان. خىتايدىن ئىمپورت قىلىش مىقدارى 42% ئاشقان. 2021-يىلى ئىككى دۆلەتنىڭ تۈركىيەنىڭ ئىمپورتىدىكى ئۈلۈشى 22.6%كە يەتكەن. 6 يىلغا يېقىن ۋاقىت ئىچىدە خىتايدا تۇنجى قېتىم كورېيەنىڭ بىر فىلىمى قويۇلدى. ئىگىلىنىشىچە، بۇ فىلىملارنىڭ تاماشىبىنلار بىلەن يۈز كۆرۈشۈشى بېيجىڭنىڭ كورېيە فىلىملىرىنى بايقۇت قىلىشنىڭ ئاخىرلاشقانلىقىدىن دېرەك بېرىدىكەن. 2016-يىلى كورېيە ئامېرىكىدىن سات ناملىق باشقۇرۇلىدىغان بومبىدىن مۇداپىئەلىنىش سىستېمىسى سېتىۋالغاندىن كېيىن، خىتاي كورېيەدە ئېمبارگو يۈرگۈزگەن. 6 يىل ئىلگىرى قىرغىزىستاندا بايرام كۈنى دەپ ئېلان قىلىنغان 4-دېكابىر ماناس ئېپوس كۈنى داغدۇغىلىق تەبرىكلەندى. ماناس ئېپوسى ئەڭ چوڭ داستان سۈپىتىدە دۇنيا رېكورتى كىتابىغا كىرگۈزۈلگەن. تەبرىكلەش پائالىيىتى 500 مىڭ 553 مىراسلىق بۇ داستاننى يادقا بىلىدىغان سەنئەتكارلار، دۆلەت رەھبەرلىرى، ئەسكەرلەر ۋە ياشلار قاتناشتى.